نعرۂ حیدری، مل کے ٻولو حیدری، یا علی، بآواز بلند صلوات۔ محمد و آل محمد دا عظیم خالق تہاݙا اس پاک مقدس مقام تے ٹر آیا قبول فرما۔ ذکر دا صدقہ جنہاں بھائیاں بزرگاں ساݙے نال کسی قسم دا تعاون فرمائے، مولا عبادت شمار فرما۔ تے بانی دی حیثیت نال، کیونکہ مجلس دی ابتدا میں آپ کرینداں، تے اگر تہاݙی اجازت ہووے تاں میں چند منٹ حسنین عباس مل کے سارے سائیاں دی عزت و عظمت تے درود بآواز بلند پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات پڑھو۔ سید ثقلین، یا شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابی القاسم محمد المصطفیٰ، محمد دی عظمت تے مل کے صلوات پڑھو۔ میں پیا آہداں آیا بقیہ ماں دی قبر اتے وو، تے دھی 4 سالاں دی چا کے آہدا کھڑے تیݙے پیو دے وسدے شہر دے وچ وو، ہئی پتر دی آخری۔ میں بسم اللہ، میں بسم اللہ، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں بابا۔ ابو غضنفر سائیں۔ جیڑھے رووݨ دی خاطر آئے ہو، میں پیا آہداں آیا بقیہ ماں دی قبر اتے، دھی 4 سالاں دی چا تے آہدا کھڑے تیݙے پیو دے وسدے شہر دے وچ ہئی پتر دی آخری۔ میں بسم اللہ، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ بزرگ ذاکر فرمیندے ہن، مجلس دی ابتدا حسین بادشاہ دے اڄڑݨ، میں لکھ لکھ دفعہ آہدا پیاں آیا بقیہ ماں دی قبر اتے، دھی 4 سالاں دی چا تے آہدا کھڑے تیݙے پیو دے وسدے شہر دے وچ ہئی پتر دی آخری رات۔ میں بسم اللہ، میں بسم اللہ کراں۔ میں لکھ دفعہ، میں تیرا نوکر ہاں بابا، میں لکھ دفعہ، میں بابا نوکر ہاں۔ آہدا پیاں آیا بقیہ ماں دی قبر اتے، دھی 4 سالاں دی چا تے آہدا کھڑے تیݙے پیو دے وسدے شہر دے وچ ہئی پتر دی آخری۔ جیڑھے درداں آلے لوک ٻیٹھے ہو، مولا تہاݙی مکاݨ منظور کرے، میں بسم اللہ کراں۔ ݙکھا ویݨ بابا، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں لکھ دفعہ آہدا پیاں آیا بقیہ ماں دی قبر اتے، دھی 4 سالاں دی چا تے آہدا کھڑے تیݙے پیو دے وسدے شہر دے وچ ہئی پتر دی آخری۔ میں بسم اللہ، جیڑھے اڄݨ ای مکاݨ نہیں ݙے سڳے، میں بسم اللہ کراں۔ جے کر سڳدے ماتم تاں ݙیکھے، میݙا مولا تہاݙی مکاݨ منظور کرے۔ سلامت رہو، سلامت رہو۔ میں لکھ دفعہ، میں بسم اللہ کراں۔ آہدا پیاں آیا بقیع ماء دی قبر اتے، دھی 4 سالاں دی چا تے۔ آہدا کھڑے تیݙے پیو دے وسدے شہر دے وچ ہئی پتر دی آخری۔ میں بسم اللہ، میں بسم اللہ بابا، تہاݙی زندگی دراز ہووے۔ میں بسم اللہ، بہت بڑی عبادت ہوئی۔ میں بسم اللہ کراں۔ سید آہدے توں ماء جو ہیں، تیکوں ݙسݨ آیاں وو، تے کل غربت دے حالات، او کل نانکے شہر چوں گھن ویساں میں اکبر دی با۔ میں بسم اللہ، میں بسم اللہ، میں بسم اللہ کراں، میں لکھ لکھ دفعہ میں بسم اللہ کراں۔ سید آہدے توں ماء جو ہیں، تیکوں ݙسݨ آیاں، او میں ݙسݨ آیاں کل غربت دے حالات، او کل نانکے شہر چوں گھن ویساں میں اکبر دی با۔ میں بسم اللہ، میں بسم اللہ، میں لکھ لکھ دفعہ، میں لکھ لکھ دفعہ، میں لکھ لکھ دفعہ بابا، میں بسم اللہ کراں، میں بسم اللہ، میں بسم اللہ کراں۔ بس دل آہدے ݙو دکھے ویݨ کراں۔ میں بسم اللہ کراں۔ مٹی تے ٻہہ کے غریباں کوں رووݨ آلے۔ میں آہدا ہونداں، جئیں گھر اچ ٻچہ نہ ہووے، او ویہڑا ویران ہے۔ جئیں گھر اچ ہک ہووے، زندگی سوہݨی گزر ویندی ہے۔ جئیں اچ ݙو ہوون، ویہڑا چمن بݨ ویندے۔ میݙے وطن دے مکاݨیو، میں آہدا جئیں حویلی اچ 85 ٻچہ ہووے، 84 ٹریا ویندا ہووے، ہک ڳنڈھڑی بݨ کے آہدی کھڑی ہووے، میں تہاݙی کجھ نہیں لڳدی۔ ہک ہک دے دروازے تے ونڄ کے آہدی ودی ہے، رلائی ڄلا، بیمار کلہی مر ونڄݨے۔ سلامت رہو، سلامت رہو۔ میں بسم اللہ، میں بسم اللہ کراں، اے حق بݨدے، مولا تہاݙی مکاݨ منظور کرے۔ بابا جی ہکو ویݨ ہور کرینداں، ہر کوئی تیار ہوئے، محمل تیار ہوئے۔ سید آہدے عباس ونڄ محملاں دا معائنہ کر۔ غازی روندا ہویا واپس ولے، ہتھ ٻنھ کے آہدے جلدی کرو، تیاری ملتوی کرو۔ بھرا دی ݙاڑھی چمی ہے، سید آہدے میکوں ݙسا، کہیں رہݨ دا آکھیائی؟ آہدے نہ مولا، ہک بی بی ہے جیندا ناں فہرست اچ کوئی نہیں، ماں نال محمل سوار ہے۔ سید آہدے لہائی ہوئی آ، دیوار نال متھا لا کے آہدے میں کیویں لہاواں، سوار بتول ہے۔ سید آہدے لہاوے کون؟ غازی آہدے جݙاں سوار بتول ہووے، لہاوݨ محمد ہووے۔ سلامت رہو، سلامت رہو۔ فرمیندن کون محمد ہے؟ عباس آہدے تہاݙا اکبر۔ ٻچڑے کوں سݙ کے آہدن بھار چویندا چیسیں؟ اکبر آہدے بابا حکم کر۔ سید آہدے تیݙے ونڈے دی بھیݨ ماں نال محمل سوار ہے، ونڄ بھیݨ لہا۔ اکبر چند قدماں تے ڳئے، اسمان دو منہ کر کے آہدے میݙا اللہ، شالا غریب کوئی نہ ہووے۔ آہدے میں ایݙا غریب ہاں، بھیݨ میݙی ہووے، لہاویں میں۔ سلامت رہو، سلامت رہو، تہاݙی زندگی دراز ہووے۔ ہݨ اکبر روندا ہویا بھیݨ دے محمل دے قریب آئے۔ بی بی آہدی اماں بدل کوئی نہیں تے بارش کہیں ہے؟ سئیݨ آہدی ہے تیݙے ونڈے دا بھرا جو روندا کھڑا ہے، کس کیکوں پئی لڳدی ہے۔ ایویں جلدی دے نال محمل توں لتھی ہے۔ بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے متاں سمجھیں میں محمل توں لتھی ویندی ہاں۔ بی بی آہدی ہے ایویں سمجھیں میں تیݙی چڑھی ہوئی جنڄ توں لتھی ویندی ہاں۔ تے رو رو کے کھڑی آہدی ہے نہ رو اکبر میں لہندی ہاں، او جے تیݙی ہے منشا ہے۔ آہدی آہدی ہے، پر ݙیکھ تاں سہی وے، وچ محمل دے ہر بھیݨ دے نال۔